ڪاڏي ڪاڏي وئين ڪاڏي ٿو وڃين؟ جاڏي به وڃان ڀائو تنهنجو ڇا وڃي؟ ها پڇڻ ته اسان جو فرض آ اسان جي ڳوٺ ۾ وڌو آهين آهين ڪير؟ ٺيڪ آ مان رئيس شمشو خان جي بنگلي تي ويو هوم. اڇا هاڻي پنهنجو گهر پيو وڃان. اڇا تهان پنهنجو تعارف ڪون ڪرايو اي تعارف. ڀائو تعارف نه مونکي تعارف چئبو آ. او اهو اهو تعارف. منهنجو نالو رمو آهي. اڇا رمو ها رمو مان توکي هڪڙي ڳالهه ٻڌايائين ڳالهه اسان جي ڳوٺ جي ڀرسان هڪڙو ننڍڙو ڳوٺ آهي. ها پوء مان ڇا ڪيان يار مانکي ٽائيم ڪونهي مانکي وڃڻو آ ڪم سان. ٻڌاء ٻڌاء بابا ٻڌاء ڇا ڳالهه ڳالهه ٻڌ نه واقعو بابا. آ ڪو مسئلو آ ڪير ڇا ٿيو آ؟ ها ائين ئي سمجهه ڪو مسئلو آ. مسئلو آ ته پوء ٻڌڻ کپي متان ڪو ڀلائي هجي. ها هاڻي ڳالهه ٻڌ. ڪو غريب ته مسئلو ٿيل آ ڇا؟ ٻڌ نه يار. مال ٻڌاء. اسان جي ڳوٺ سان گڏ هڪڙو ننڍڙو ڳوٺ آهي. ها ڳوٺ آهي. اتي ڇا ٿيو سائين ڪجهه ماڻهو آيا ٻاهر جا جيڪي واري جا دڙا هيا ان ۾ تڙ پيا ڪرن هنن سمجهيو ته هي ڪو سمنڊ آ ڪو درياء آهي تڙ پيا ڪرن. ڇهه ڄڻا هيا. ها ڇهه ڄڻا هيا. ڇهه ڄڻا هيا سائين واري کان نڪري جڏهن بيهي رهيا ته پوء پاڻ ۾ هڪ ٻئي کي ڳڻن پيا. پوء جيڪو ڳڻڻ وارو هيو اهو پاڻ کي نه پيو ڳڻي. اڇا پوء ڇا ٿيو انهي کي؟ هو چون يار اسان جو هڪڙو همراهه هن واري ۾ گم ٿي ويو آهي. واري ۾ گم ٿي ويو واري ۾ تاڙ ڪرن پيا ڇا؟ واري ۾ ته تاڙ ڪرن پيا. اهو چريا تون واري ڪار هوندا. مون کي چريو سمجهه ٿي ڇا؟ هل هل ٻڌاء ادا ٻڌاء. پوء اهي نڪري بيهي رهيا جڏهن ٻاهر پوء خبر ٿي ڇا ٿيو هنن پنج ڄڻن کي ڳڻي هڪ ڳڻڻ وارو اڇا پاڻ کي نه ڳڻي هڪ ٻه ٽي چار پنج پاڻ کي نه ڳڻي جيڪو به ڳڻي پيو ته ائين پيو ڪري ته پاڻ کي نه ڳڻي پوء خبر ٿي ڇا ٿيو پوء ڇا ٿيو پوء پريان مان اچان پيو پوء مان ويومانس ان ڏي ڀائو ڇا آهي؟ هن چيو ڀائو اسان هن واري ۾ تڙ ڪيون پيا ته اسان جو هنن کي ڇا خبر هي واري آهي يا پاڻي آهي مون کي ته واري نظر پئي مان چيو ڀائو ڇا ڳالهه آهي تان بيٺا آهيو هتي پريشان چوي سائين اري ڳالهه ٻڌ يار ڇا آهي هيڏي ڇا ڏس هيڏي مان چيم ڇا آهي چوي يار اسان جو همراهه هڪڙو گم ٿي ويا مان چيم گهڻا ماڻهو هيا هن چيو اسان ڇهه ڄڻا هياسين. مان سوچڻ لڳم ته هي آهن ته ڇهه ڄڻا.